ودھدی ودھدی، یا رسول اللہ، اتھاں تاں ڈھیر ہوسن، امتیں ڈھیر ہوسن، نبی وی ڈھیر ہوسن، ول تساں اپݨی امت کوں کیویں سݙیسو؟ سبحان اللہ۔ بے شک، بے شک۔ امتیں ڈھیر ہوسن، نبی وی ڈھیر ہوسن، 1,24,000 نبی ہوسن تے 1,24,000 نبی دیاں امتاں ہوسن۔ تساݙی امت، تساں اپݨی امت کیویں پچھڑیسو؟ سبحان اللہ۔ کیویں سنڄاݨ کریسو؟ حالانکہ اے سوال بݨدا نہ ہا، کیونکہ عاشقاں دا عقیدہ ہے جو ہک دفعہ عاشق حضور کوں یاد کرے، حضور قیامت تک نہیں بھلݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہم صل علی محمد۔ سنڄاݨ تاں ہوندی کریندی ہے نا، جینکوں بھلیا ودا ہووے بندہ۔ سبحان اللہ، بے شک۔ لیکن صحابی ہا، سوال کر گھدوس، سوال کر گھدا تاں میرے آقا نے وی جواب عطا فرمایا۔ سݨسو؟ بے شک۔ حضور سئیں جواب عطا فرمایا، ارشاد فرمایا، اللہ سئیں میری امت کوں ہک چیز ݙتی ہے جو ہیں چیز دے صدقے قیامت وچ ایہا امت میری سنڄاݨ ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یا رسول اللہ، کیڑھی؟ فرمایا، جیڑھا نماز دا وضو ہے نا، اے میری امت دا شناختی کارڈ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سدھی جی ڳالھ کراں، اڄ کل دے زمانے وچ۔ اے میری امت دا شناختی کارڈ کیا ہے؟ نماز دا وضو۔ یا رسول اللہ، کیویں؟ فرمایا، جیڑھا نمازی ہے، وضو کریندے، نماز پڑھدے، وضو کریندے، نماز پڑھدے، وضو کریندے، نماز پڑھدے، کوئی بغیر وضو تاں نہیں پڑھدا نا۔ وضو کر تے ہی پڑھدے، اور قیامت تک نماز وضو کر تے پڑھی ویسے۔ یا رسول اللہ، ایندا کیا فائدہ ہوسے؟ میرے نبی فرمایا، جݙاں قیامت والے ݙیہاڑے آمسے، جتھاں جتھاں وضو دا پاݨی لڳا ہوسے، اوہے اعضاء نور دے چمکدے کھڑے ہوسن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ اے نور دے بلب ٻلدے ودے ہوسن، میں اپݨی امت کوں ہیں شناختی کارڈ نال سنڄاݨیساں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ باقی سارے دے چہرے تے نور نہ ہوسے، میری امت دے چہرے تے ہی نور ہوسے۔ باقی سارے دے ہتھ بے شک کالے ہوسن، بھورے ہوسن، گندمی ہوسن، لیکن میری امت دے انسانیں دے ہتھ نورانی ہوسن۔ جینکوں منݨ والے قیامت والے ݙیہاڑے نورانی بݨ ونڄن، او آپ نور کائنا ہوسن؟ بے شک، ضرور۔ اے نور بشر دے ہی بندے جھیڑے نہیں زور زور۔ بے شک۔ کوئی ڳلی اچ ٻیٹھے تاں جھیڑا لئی ٻیٹھے سئیں، حضور بشر ہن، نور کائنا۔ کوئی مسیت اچ ٻیٹھے تاں جھیڑا، حضور بشر ہن، نور کا۔ اللہ دا بندہ جیڑھا نبی کوں منیندے، کلمہ پڑھدے، جیں ویلے مریا پیا ہوندے، ہوندے چہرے دا نور نہیں مکدا۔